قسم زندگي نه وڻي. تون ڇا وسري وئين هر خوشي نه وڻي. هاء ڇا ته ڏينهن آ منهنجي جواني آ. چپ ڪر هاڻي. پپن! جي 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 ميڊم. ڳالهه ٻڌ، ڪالهه تون ڀاڄي وٺي آئين نه، حساب ڪونه ڏنئي مون کي؟ جي ميڊم، ميڊم پئسا بچيا ئي ڪونه، حساب وري ڪهڙو ڏيان؟ پپن وڌيڪ سياڻو نه ٿي، ڏس ڪلهه توکي 2000 ڏنم، 2000 جي تون ڀاڄي وٺي آئين، تون مون کي شرافت سان حساب ڏي نه تنهنجو حشر برو ڪشنسين تنهنجو. اچي هي وٺو حساب. ڏي هيڏانهن. اي الله هيڏانهن ڏسو سهي، ٽماٽا 250 جا. هي گوبي 250 جي. ڳالهه ٻڌ، تو وارو ته منهن ڏسي ڀاڄيء وارا توکي ڦرين ٿا. آئنده ڀاڄي وٺڻ تون ڪونه ويندين. آئنده سدرا ۽ بيبي وينديون ڀاڄي وٺڻ. سمجهئي؟ مگر ميڊم. حڪم جي تعميل ڪئي وڃي، نه ته واپس پنو عاقل موڪلينديسين. جيئن حڪم اوهان جو. وڃ وڃ هي لان صاف ڪر ۽ گلن کي پاڻي ڏي. هڏ حرام ٿي وئين تون هڏ حرام. وڃ هل وڃ آئون ڏسان ٿي اچي تنهنجو ڪم. دفع ٿي هتان. نڪر. هڏ حرام ڪٿان جو. ڪنهن ڪم جو ئي ڪونهي ڪو. اڇا پپن همراهه اچي ويا سڀ اچي ويا واه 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 پوء انٽرويو ورتئي نه. سائين هاڻي پهتا آهن. هي 15 16 ڄڻا هيا انهن مان هي چار مهانڊا سليڪٽ ڪيا اٿم. سائين توهان ڀلا انهن جو انٽرويو ڪيو. هاڻي تون ئي کڻي انٽرويو وٺين نه. ها ها. مان ڪيا ٺيڪ آهي. ها شاباس ٺيڪ آهي آئون ويهان ٿو تون انٽرويو شروع ڪر ها ها ٺيڪ آهي. بابا توهان مان بورچي لاء ڪير آيو آهي؟ سائين مان. هيڏانهن اچ نه. اچو اچو بابا اچو. توهان آيو بورچي لاء؟ جي جي سائين. اڇا اهو ٻڌايو پٽاٽا ٺاهڻ ايندا اٿئي؟ ها پپن سائين مان پنهنجي پاڙي ۾ چپس ئي کپائيندو آهيان. ابا توکي هتي اسان دڪان کولي ڏينداسين ڇا؟ پر اهو ٻڌاء ته توکي انڊو آمليٽ، پراٺو يا انهي سان ڪا ملندڙ جلندڙ ڪا ڊش ٺاهڻ ايندي اٿئي؟ پپڙ سائين ڪڏهن پچايو ته نه اٿم پر پچائي ويندس. مون کي وڏڙن چيو آهي ته سچ ڳالهائيندو ڪر. سچ ته بيٺو نچ. واقعي يار ابا تون سچو ماڻهو آهين. سچ چوندا آهن ته سچ ته بيٺو نچ. توکي نچڻ ايندو آهي؟ ها پر نچي ڏيکار. اڙي ري توکي ته نچڻ به ڪونه ٿو اچي. سائين ائين نچندا آهن ڳوٺ ۾ سائين. توکي نچڻ به ڪونه ٿو اچي. سائين نچڻ اچي ٿو مذاق ڪيل سائين نچڻ اچي ٿو سائين. سائين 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 نچڻ به اچي ٿو سائين. سائين سائين تون ناڪام آهين. سائين آهي بورتي ٿيڻ. معاف ڪجو سائين ڀئيا معاف ڪجو انٽرويو جو حصو آهي. چڱو هاڻي اهو ٻڌايو توهان مان مالهيء لاء ڪير آيو آهي؟ سائين مان مالهي لاء آيو آهيان. مالهي لاء آيا آهيو؟ واه سائين واه. پهريان ڇا ڪندو هئين؟ سائين آئون پهرين ڊرائيوري ڪندو هوس. ڊرائيوري ڪندي هئين، آيو آهين وري مالهيء لاء. پوء هيئن ڪر تون اسان وٽ ڊرائيوري ڪر. نه پپن سائين آئون ڊرائيوري ڪري ڪري بور ٿي پيو آهيان ۽ هاڻي دل چوي ٿي ٻوٽن جي سيوا ڪيان. گهر ئي گهر ۾ ڊيوٽي هوندي. ڪم ڪرڻ کان پوء ته گهر ۾ آرام ئي آرام هوندو. ڊرائيوري ۾ ته 24 ڪلاڪ بائونڊ هوندو هوس. ابا هاڻي ائين ڪر، جيسين تائين آئون ٻين جا انٽرويو وٺان، تيستائين تون پارڪ مان پن ۽ گند ڪچڙو ميڙ، ها نه؟ پر پپن سائين، مالي جو ڪم صبح جو هوندو آهي. هينئر ته منجهند ٽاڪ آهي. هينئر مان ڪم ڪندس، اصل بيمار ٿي پوندس. مون کي گرمي ٿي لڳي. ابا واقعي تون بيمارڙو ٿو لڳين ۽ نازڪڙو به آهين. هيڏي تون ڊرائيور ئي چڱو آهين. هان؟ اڙي اڙي پپن سائين، او پپن سائين، اڙي پپن سائين، اڙي پپن سائين، اڙي ڪم ڪار ٿي سگهي ڊرائيور. ٽوپي ته کپي پر. معاف ڪجو سائين، انٽرويو ڪيئن ٿو لڳيو؟ بابا، توهان ٻنهي مان چوڪيدار لاء ڪير آيو آهي؟ چوڪيداري لاء پپن سائين مان آيو آهيان. چوڪيداري لاء؟ جي ها، انٽرويو ڏيڻ آيو آهيان چوڪيداري لاء. واه واه لالا، تون انٽرويو ڏيڻ آيو آهين چوڪيداري لاء؟ جي پپن سائين، مان ڀر واري پلازا ۾ چوڪيدار هئس، هاڻي فارغ آهيان. او يار، توکي پلازا وارن ڇو کٽيو؟ او يار، ان رات مون کي اڌ مٿي ۾ سور هيم. پلازا ۾ چور داخل ٿيو. چور چوري ڪري ڀڄي رهيو هو ۽ پوء مان همت ڪري چور جي ٽنگ پڪڙي ورتم ۽ چور چيو ته مون کي ٽنگ ۾ ڦروڙي آهي. ڀلا مان رحم ڪري ان جي ٽنگ ڇڏي ڏنم ۽ چور ديوار ٽپي ڀڄي ويو. او ته پوء ڇا ٿيو؟ او يار، پلازا يونين وارن ته مون کي ڪڍي ڇڏيو. مون کي پاڻ ته وڏو فخر آ. مون جيڪي به ڪيو انسانيت جي خاطر ڪيو. تون هيئن ڪر، وڃ پارڪ ڏي، مان جيستائين هن جو انٽرويو ڪيان. وه ڦڦن سائين، اهو ڪهڙي قسم جو انٽرويو آ؟ او يار، اسان ته ائين ئي انٽرويو ڪندا آهيون. هو يار، ڀڄڻ ۾ مزو نه ايندو، جتي چور نه آهي ته ڀڄڻ ۾ ڪيئن مزو ايندو؟ هو يار، ائين سمجهه، چور مان آهيان، تون مون کي پڪڙ. هو يار، پڪڙي ورتم. ڦرڙي، ڦرڙي. سوري ڦڦن سائين، سوري، سوري. اڙي ڙي، سوري آ پٽ. اهو چور کي ڦرڙي هوندي ته تون ڇڏي ڏيندين. چور چوري ڪري هليو وڃي. هان؟ نڪر. بيعزتي ڪري ٿو يار چوڪيداري لاء سائين. واه واه. يقينن تون ڊرائيور واري پوسٽ لاء آيو آهين. هان؟ اچ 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 اچ. ها ته مسٽر ڊرائيور، پهريان ڪهڙي گاڏي هلائيندو هئين؟ پپن سائين، مان ريل گاڏي جو ڊرائيور آهيان. سمهي سمهي ٿڪجي پيو آهيان. سوچيم ته فزيڪلي گاڏي ڇو نه هلايان. گاڏيء جو ٽائر بدلي ڪرڻ ايندو اٿئي؟ اهو ڪهڙو سوال آهي؟ ڀلا ٽرين جا ٽائر ڪڏهن پنچر ٿيندا آهن ڇا؟ اڙي ڄٽ جا پٽ، جيڪا گاڏي تون هلائيندين، انهي جو ٽائر ته ضرور پنچر ٿيندو. توکي اهو بدلائڻ ئي نه ايندو ته پوء ڪهڙي ڪم جو؟ او، ڪو مسئلو ڪونهي ڪو، جيڪا توهان گاڏي چئو ٿا نه، ان لاء آئون سکي وٺندس. ها، سکي وٺندين صاحب، ٽريننگ سينٽر کوليو آ پاڻ. اسان ٽريننگ سينٽر کوليو آ. پوء تون گاڏي سکندين. سکي وٺندس. پوء تون ٽائر بدلائڻ به سکندين. انهي کان پوء وڃي تون اسان جو ڊرائيور ٿيندين. هتي سيتي آئون تنهنجي ڇو نه ڊرائيونگ ڪيان. گنجا، اڙي اڙي ٽريننگ سينٽر. اڙي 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 با اڙي. اڙي اڙي اڙي. ميڊم، آئون فقير نه، اوهان جو پپن آهيان. اڙي، هي ته پپن سائين آهي. سائين هوندو تنهنجو، بشني ٿو لڳي، لڳي ٿو ته ٻاهران پني آيو آ. اڙي مار پوئي موٽي مينهن وات پي هڻي. اوه very very nice name Sania plus Wafa واه. واه. جي سر، وفا منهنجو تخلص آهي. بيسيڪلي مان شاعره آهيان. واء I like poetry. واه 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 جو انٽرويو ورتو اٿئي. هيڏانهن ٿورو ته منهنجي سامهون ويهه. مهرباني سائين. واه واه مون به زندگي ۾ پهريون ڀيرو اهڙا انٽرويو مون ڏٺا. ها نه؟ ها. ها سائين. واه زبردست. مان توهان وٽ رهيو آهيان، توهان جو انٽرويو مون هميشه ڏٺو آهي. ۽ تون چاهين ٿو ته تون سدائين مون وٽ اڪيلو رهه. ها؟ ٻيو ڪو نوڪر هتي نه اچي. نه مالهي اچي، نه ڊرائيور اچي، نه بورچي اچي، نه چوڪيدار اچي. تون اڪيلو پنهنجو پيء بيٺو ڪرين. ها؟ ها؟ شڪر آ جان بچي. موچڙا لڳا ته ڇا ٿي پيو. ڪنهن ڏٺو ئي ڪونه. و خبيث، تو مون کي بيوقوف سمجهيو. اڙي پپن، تو منهنجي روزي تي لت هنئي آهي. مان ته توکي پهرين سمجهي ويو هوس پيٽو پپن. اڙي پپو پپن، تون مون کي ٿو فيل ڪرين؟ ٽائر ته مان هاڻي تنهنجا ڪڍندس. سدرا، بيبي، ڏاڍو ٿڪ ٿي پيو آ مون کي، اچو اچي زور ڏيو مون کي. سڄو ڏينهن واندي ويٺي آ ۽ وري چوي ٿي ٿڪ ٿي پيو آ. سدرا، ڇا پئي چوين؟ ڪجهه نه، ڪجهه نه. سدرا، بيبي، هي ڏس فقير ڊائريڪٽ اندر اچي ويو آهي، ڪڍوس ٻاهر. ميڊم، آئون فقير نه، اوهان جو پپن آهيان. اڙي، هي ته پپن سائين آهي. سائين هوندو تنهنجو، بشني ٿو لڳي، لڳي ٿو ته ٻاهران پني آيو آ. اڙي، مار پوئي موٽي مينهن، وات پئي هڻي. آئنده، آئنده مون کي موٽي مينهن چيو ته هن ڇريء سان نه تنهنجو پيٽ چيري ڇڏينديانء سائين. نڀاڳا، سدرا، رک ڇري. منهنجي هوندي تان گهر ۾ تماشو لڳائي ويٺا آهيو. پپن، تون نڪر، نڪر هتان، ٻاهر وڃ. نه ٻاهر عزت، نه وري گهر ۾ عزت. هل ڙي پپن. هاڻي ته پپن تي مون کي به شڪ ٿو ٿئي. مون کي لڳي ٿو ته ڀلاري مهيني ۾ ٻاهر وڃي پنندو هوندو. نه اڄ آئون آفيس نه ٿو اچي سگهان. ها توهان هين ڪيو توهان منهنجي گهر موڪليوس. ٺيڪ اوڪي. ها پپن اهو شاديء باري ۾ ڇا سوچيو اٿئي؟ سر. شرمائين ڇو ٿو جواب ڏي نه. سر بيبي سان شادي ڪندس. او مون ته سمجهيو ته توکي سدرا وڻندي هوندي. سر اها به وڻي ٿي پر اها وڏي چالاڪ آهي خرچائو آهي موٽي ڪنهن جاء جي. ان جو مطلب ته بيبي بيوقوف آهي ائين نه؟ نو نو سر، سر بيبيء سان شادي ڪرڻ بچت ئي بچت آ. هڪ ميٽر مان وڳو ۽ هن مينهن لاء 8 ميٽر به گهٽ آ. پپن ڏاڍو بڇڙو آهين تون. Thank you sir, thank you sir. Sir. Pappan. Sir, هي ميڊم اوهان سان ملڻ آئي آهي. مون سان؟ وعليڪم السلام وعليڪم السلام sit down sit down. Thank you. Sit down. جي سر. ڏيو خبر چار ڀلا ڪيئن اچڻ ٿيو آهي؟ My name is Sania Wafa. Oh very very nice name Sania plus Wafa واه واه. جي سر وفا منهنجو تخلص آهي بيسيڪلي مان شاعره آهيان. Wow I like poetry yes. Thank you sir. Welcome dear welcome. Sir اوهان مون کي ڊيئر سڏيو. يس ڊيئر جيڪي نه سهڻا من موهڻا ماڻهو هوندا آهن نه آئون انهن کي ڊيئر ڊيئر ڪري سڏيندو آهيان. Thank you sir. Welcome dear welcome. اوهان جون اکيون ڏاڍيون پياريون آهن. Thank you so much sir. توهان پنهنجين اکين بابت ڪو شعر ٻڌايو. جي سر ارشاد آهي. اکيون ته اکين جهڙيون، ڪي ڪاريون ته ڪي ڀوريون، ڪن ۾ ڪجل وفا جو، ڪي ته محبت جون ماريون. اکيون ويچاريون ٿيون رت روئن يار لاء. واه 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 ڇا ته شعر آهي پر اکين ويچارين کي رت نه روئاڙيو ته سٺو آهي. هي پياريون اکيون ماشاءالله ماشاءالله. Thank you sir thank you. حڪم ڪيو آئون توهان جي ڪهڙي خدمت ڪري ٿو سگهان؟ پهرين اهو ٻڌايو چانهه يا ڪولڊ ڊرنڪ ٿڌو يا گرم؟ ڪجهه به نه سر، چانهه پيئڻ جو هتي مزو ڪهڙو؟ اوه آئون سمجهي ويس ته پوء سڀاڻي ڪٿي ٻاهر سٺي جاء تي سٺي اسپاٽ تي چانهه به پيئون ٿا ۽ لنچ به ڪيون ٿا گڏجي. Thank you sir thank you but. But but وري ڇا؟ حڪم ڪيو. سر انشورنس پاليسي جي لاء عرض آهي. ڊيئر you don't وري توهان حڪم ڪيو. هڪ پاليسي ڇا آئون ٻه ٻه پاليسيون وٺندس ها. Thank you so much sir ته پو ڊنر منهنجي طرفان. Thank you dear can you friendship with me. Why not. سڄي عمر گذاري ڇڏيان مان تنهنجي ٻانهن ۾. سڄي عمر گذاري ڇڏيان مان تنهنجي ٻانهن ۾. پنهنجو پاڻ وساري ڇڏيان پنهنجو پاڻ وساري ڇڏيان مان تنهنجي ٻانهن ۾. سڄي عمر گذاري ڇڏيان مان تنهنجي ٻانهن ۾. سڄي عمر گذاري ڇڏيان مان تنهنجي ٻانهن ۾. پنهنجو پاڻ وساري ڇڏيان پنهنجو پاڻ وساري ڇڏيان مان تنهنجي ٻانهن ۾. سڄي عمر گذاري ڇڏيان مان تنهنجي ٻانهن ۾. جي پل مان چار جيان گڏ توسان يار جيان. جي پل مان چار جيان گڏ توسان يار جيان. کلي درد هي ٽاري ڇڏيان مان تنهنجي ٻانهن ۾. پنهنجو پاڻ وساري ڇڏيان، پنهنجو پاڻ وساري ڇڏيان، مان تنهنجي ٻانهن ۾ سڄي عمر گذاري ڇڏيان.